خداوند مهربانی خو غومره. خداوند رو سپاس ببر. خداوند سپاس بگید، چون که اون خرمیسه و اونی محبت ابدیسه. کسی که تمام خداوند پیلکارن که انجام بده بتنه واگویا بکنه و اونی شکر و سپاس کدنه او تو چی که وسیبه به بجا بوره. خوش به حال اوشنی که انصاف درده و همیشه اون چی که درست ایسه انجام دهده. و ای خداوند، او وقتی تی قومره رحم کدندری و اوشن نجات دهی، حتی یمره خاطر بورو نجات بدن کی تی انتخاب ببستین خوشبختی بدینم و تی قومم را خوشحالی بکنم و اوشن گلازمین شریک ببم. امنم امین پیل باباین منستن گناه بکدیم، شرور و لاعبالی بیم. مثل میان امی پیل باباین تی معجزهین نفهمستد. اوشن تی محبتن جه خاطر بوردد و سرخ دریا ورجه تی فرمان جه اطاعت نکدد. ولی تو تی نام وسی اوشن نجات بدهی و حتی تی قدرت نشان بدهی. سرخ دریای فرمان بدهی و خشک بسته و بنی اسرائیل جه دریا میین که سارا منستن خشک بسته بو رانمایی بکدی که دورد. جه اوشن دشمنان دست میین اوشن جیویزنهی و آزاد کدی. اوشن همت دشمنان دریا درون غرق بستد و حتی ایتایم جه اوشن زنده نمانسته. او وقت خداوند قوم اونی وعدین ایمان بوردد و اون سرود امره ستایش بکدد. ولی اندر زمات نبسته که اونی معجزین جه خاطر بدده و اونی امره مشورت نکده. خوشن رای بگیفت تو بوشده. خوشن نفس خواستگن امره خدای سارایی درون امتحان بکدد. خدایم اون چیه که بخستد اوشن فده، ولی اوشن ایت پیل مرز دوچار بکده. بنی اسرائیل سارایی درون موسی و هارون خدا انتخاب بست رهبران امره حسودی بکدد. او وقت زمین دهم وازه کده و داتان و ابرام اوشن خانوار امره فورده و آتش جه آسمان اونی بالخاین سر شواله بکشه و او شرور آدمان بسوجنی. بنی اسرائیل سینا کوه پاجیر ایتا بود تلاجه گاب مندک منستن بسختد و اونه پرستش بکدد. اوشن انا عوض کی پر جلال خدای عبادت بکند گاب مجسمه پرستش بکدد. و اوشن خدای که نجات دهی حساب نوردد و اونی عجایب غرایب کاران سرخ دریا و هام سرزمین مصر میان جه خاطر ببردد. او وقت خداوند بخسته که اشن جبین ببره، ولی موسی اونی انتخاب ببست خادم پادر میانی رو ویریشته و التماس بکده که اوشن کشتن جده سوسنه. بنی اسرائیل نخستید او وعده بده سرزمین درون بشد، چون که خدا وعده ایمان نشتید که بگفته بو او سرزمینه اشن فده. خوشن چادران میان ایروان غرغر زید و خدا فرمانه نگوشت نگیفتیدی. هنه وسی خداوند بخسته اشن سارایی میان جبین ببره و اوشن زکن غریب سرزمینان میان پخش پلا و اویره کنه. بنی اسرائیل فغور میان او بود که بعل نام دشتی پرستش بکدد و جه او قربانی گوشتن که بی جان بوتانی ری پیشکشی بستدی بخوردد. خوشن اکردکار امره خداوند غیز سر بوردد که اون وسی و با ناخوشی اوشن دامنه بگیفته. او وقت فینهاس ویریشته و اوشنی که تقصیر دشتیدی سزای فده و وبا تومانه بسته. اخورمکار فیناسشین خدا ورجه هی وقت جه خاطر نیشه و تمام نتاجن اون خورمکاران خاطر ورده. بنی اسرائیل مریبه چشم ورجه خداوند غیز بسر بوردد. و تویی که حتی موسی اوشن وسیج کنعان سرزمین شون میان محروم بسته، چون که ایجور موسی جان بلب بوردد که اونا غیزه گیفته خود زبان سر ناجور گب بورده.
اوشن او قومانه که خداوند بگفته بود جبین ببرد نکشتد، بلکه اوشن امره وستد بکدد و اشن ناجور کردکاران دنبال بشده. اوشن بوتان پرستش بکدد و اکار امره خوشن مردن حکم فدده. اسرائیلیان خوشن کوران و پسران بوتان ری قربانی بکدد. خوشن بیگناه زکن خونه کنعان بوتان ری فکدد و او وعده بده سرزمین اوشن خون امره نجس کدد. اکاران امره خوشن نجس کدد و خدای خیانت بکدد. هنه وسی خداوند غیز بنی اسرائیل سر شواله بکشه و جه اوشن بیزاره بسته. اوشن او قومانه که جه اشن نفرت دشتیدی دست بیسپرده که اوشن سر حکم بکند. اوشن دشمنان اوشن ظلم بکدد و اشن زریل و خار چکدد. خداوند بنی اسرائیل جه اشن دشمنان دست چند وار نجات بده، ولی اوشن هر وار اون زد ویریش داده و خوشن گناهیان میان بیشتر غرقه بستد. تمام اشن امره او وقتی ایشگره بزیده خداوند اشن داد فرسه و اوشن بیچارگی فندرسته. اون خاطر بورده که اشن چی وعده بده بو و خوب پیل محبت وسی اوشن تنبیه نکده. اون اوشن دیله که اشن اسیر کده بو نرم کده که اوشن رحم بکند. ای یهوه امی خدا امر نجات بدن، امر جه قومان میان جمع کن که تی مقدس اسم سپاس بگیم و تی ستایش میان گلاز بکنیم. متبارک به یهوه اسرائیل خدا جه اول تا ابد و همت آدمان بگد آمین. خداوند رو سپاس ببر.